السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. رسالپور پي ايف اڪيڊمي ۾ ڪيڊٽس جي passing out parade, naval chief admiral Naveed Ashraf خاص مهمان طور شريڪ، پريڊ جو معائنو. نيول چيف چيو آهي ته پاڪستان جي ڪوششن سان خطي ۾ جنگبندي ممڪن ٿي، مڪمل جنگبندي سان ئي صورتحال بهتر ٿي سگهي ٿي. تقريب کي خطاب ڪندي ايڊمرل نويد اشرف وڌيڪ چيو ته پاڪستان ڪنهن به اڳڀرائي جو منهن ٽوڙ جواب ڏيڻ لاء هر وقت تيار آهي. حق جي معرڪي ۾ پاڪستان جي سامونڊي فوج ڀارتي نيوي کي اڳڀرائي ڪرڻ نه ڏني. پاڪستان جي هوائي فوج جديد ٽيڪنالاجي سان ليس آهي. گذريل سال مئي پاڪستان فورسز صلاحيتن جو ڀرپور مظاهرو ڪيو. پاڪستان ايران آمريڪا کي ڳالهين جي ٻئي مرحلي جي آڇ ڪري ڇڏي. ڌرين کي جنگ بندي جو مدو ختم ٿيڻ کان اڳ ٻيهر اسلام آباد ۾ ڳالهين جي تجويز. آمريڪي خابرو اداري پاڪستان جي ٻن اعليٰ عملدارن جي حوالي سان رپورٽ ۾ چيو آهي ته آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جو ٻيو مرحلو خميس جي ڏينهن ٿي سگهي ٿو. آمريڪي ٽي وي موجب آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهيون اڃا به جاري آهن. آمريڪا جي نائب صدر جي ڊي وينس چيو آهي ته ايران سان ڳالهين ۾ ڪافي اڳڀرائي ٿي آهي. بال هاڻي تهران جي ڪورٽ ۾ آهي. اهو پهريون ڀيرو آهي جو ايراني ۽ آمريڪي قيادت ايتري اعليٰ سطحي تي ملاقات ڪئي. هڪ انٽرويو ۾ جي ڊي وينس وڌيڪ چيو آهي ته ايران سان ڳالهين جي ٻئي مرحلي جي حوالي سان ڳالهه ٻولهه هلندڙ آهي. اهو ايران جي مٿان آهي ته اهو اڳتي وڌڻ لاء ڪهڙا قدم کڻي ٿو. اسان ايران کي پنهنجي ريڊ لائين ٻڌائي ڇڏي آهي، ايران ڪڏهن به ايٽمي هٿيار حاصل نٿو ڪري سگهي. ايران جي صدر مسعود پزشڪيان چيو آهي ته يورپي يونين آمريڪا سان تڪرار جي خاتمي لاء ڪردار ادا ڪري، ايران بين الاقوامي قانون جي دائري ۾ رهي ڳالهيون جاري رکڻ جو خواهشمند آهي. فرانسيسي صدر ايمانوئل ميڪرون سان ٽيليفون تي ڳالهه ٻولهه ڪندي ايراني صدر وڌيڪ چيو آهي ته يورپ آمريڪا کي عالمي اصولن جي پاسداري لاء پابند ڪري، فوجي قدمن تي ٻڌل حڪمت عملي مسئلي جي حل بدران ڇڪتاڻ ۾ اضافو ڪندي. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ تيزي جو رجحان، ٽرينڊنگ دوران هنڊريڊ انڊيڪس ۾ 4000 کان وڌيڪ پوائنٽن جو اضافو، هنڊريڊ انڊيڪس 1,64,683 پوائنٽن جي سطح تي پهچي ويو. عالمي مارڪيٽ ۾ ڪچي تيل جي قيمتن ۾ به گهٽتائي، آمريڪي ڪچو تيل 96 ڊالر ۽ برينٽ ڪروڊ آئل 97 dollar في بيرل ٿي ويو. سنڌ حڪومت پاران هلندڙ هفتي سکر کان شڪارپور تائين پيپلز بس سروس شروع ڪرڻ جو فيصلو، صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس، شهرين کي بهتر سفري سهولتن جي فراهمي ۽ نون روٽس لاء خاص انتظامن تي غور ويچار. اجلاس ۾ سکر ۽ حيدرآباد جي عورتن کي پنڪ اسڪوٽيز فراهم ڪرڻ لاء جلد تقريبون منعقد ڪرڻ جو به فيصلو. صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته عورتن کي بااختيار بڻائڻ ۽ انهن کي محفوظ سفري سهولتون فراهم ڪرڻ سنڌ حڪومت جي اولين ترجيح آهي. حيدرآباد لاء خصوصي رٿابندي ڪئي پئي وڃي. حيدر چوڪ کان ڪوهسار ۽ حيدرآباد کان ٽنڊو الهيار روٽس تي پيپلز بس سروس جلد شروع ڪئي ويندي. سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد عبدالله شاهه جي اڄ اڻويهين ورسي، ڀان سيد آباد ڀرسان ڳوٺ وريو واهڙ ۾ ورسي جي تقريب، وڏي وزير سيد مراد علي شاهه پاران مزار تي حاضري، گلن جي چادر چاڙهي فاتحه خواني، تقريب پيپلز پارٽي جي اڳواڻن سميت ڪارڪنن جي وڏي انگ ۾ شرڪت. جي جي اڳواڻ راشد شاهه راشدي چيو آهي ته پير پاڳاري جي حڪم تي ڪرپشن خلاف لانگ مارچ ڪنداسين، سياست ڀتي جو ٻيو نالو بڻجي وئي آهي، حڪمران زمينن تي قبضا ڪري رهيا آهن، وڪيلن کي پنهنجي طاقت جو اندازو نه آهي. لاڙڪاڻي ۾ معظم عباسي ۽ ٻين سان گڏ پريس ڪانفرنس ڪندي راشد شاهه راشدي وڌيڪ چيو آهي ته لاڙڪاڻي کان جدوجهد جي شروعات ڪئي آهي، ڪنڊ ڪڙڇ ۾ وينداسين، سنڌ جون ڪيتريون ئي شخصيتون فنڪشنل ليگ ۾ شامل ٿي رهيون آهن. خيرپور ويجهو تيز رفتار ٽرالر موٽر سائيڪل سوارن مٿان چڙهي ويو، ماء پٽ فوت. قومي شاهراهه منگي جالي وٽ خوفناڪ روڊ حادثو، ڳوٺ خان محمد ڦلپوٽو واسي عورت جيا خاتون زال غلام سرور ڦلپوٽو ۽ سندس معصوم پٽ شهمير موقعي تي فوت. غلام سرور ڦلپوٽو ٻڌايو ته هو خيرپور کان ڳوٺ واپس وڃي رهيا هئا ته ساڻن حادثو پيش آيو. دادو ضلعي ۾ ڪڻڪ جي خرد برد ۾ ملوث آفيسرن خلاف ڪارروايون، ٻه انسپيڪٽر معطل، خوراڪ کاتي نوٽيس وٺندي دادو ۽ موندر گدامن جي انچارجن شعيب مگسي کي معطل ڪري ڇڏيو، جوهي گدام جي فوڊ انسپيڪٽر علي اصغر پنهور کي به ڪڻڪ جي خرد برد جي الزام هيٺ معطل ڪيو ويو.